أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك في محكم الكتاب المجيد. بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. صدق الله العلي العظيم. خداوند متعال است کری ارسخمن ارسخدق این میود بی کتاب قرآن مجید تیانو کسل مولد کی خداوند متعال کری بندگان نفرس لیکسنا آسانی سمیت نکی کری بندگان نکنا سخنا پریشانی درنگان یری بعض مؤمنين ومؤمنات لا علوم أهل بيت عليهم السلام مشتين تحرسهم متوجه سكا قرآن تفسيري شتياننا تحرسهم متوجه سكا بعض مؤمنين مؤمنات شتين عطان صورت کی اسلامیانو بعض چیزات زسنا غنیری فر سخدو غن يريفرس دي مسألاني كا دي احكاموني كا عمل باید پونگا تانگل چی جو سخت دو لیکسن مشکل دو اگر جبکہ غتس باقی مذاہب یانت دسنا دون چی جو آسانی دو دنیا من جملہ دارے بعض مؤمنات اچنمونس کی کون دین نا لواقف سون سے دین نہ تغریس تاریخ نہ تغریس شغبون نہ تغریس متوجہ سے کہ حجاب ایک قسمی مثلا اسلامیانو کو رجالة چیشک ترمت بعض یعنی مؤمنات لا بعض اچنمون لا وقت کی دا اچنموس کی دین اسلامیان یتپیده کتب لغتس مطالعه قرآن مجید تی طرفان غتس رجوع بعضسنا تاریخ اسلام یا تاریخ دنیا یا نغتس حجاب نا نسبت لا دی پردہ نا نسبت لا نغتس فکر بازسنا غتان تخصپچت کی حجاب پردہ رائے وجود پو تمچس پو اقلن ارفستام چیک ضروری انسو کو ہم اسلام قرآنی نزدیک اہل بیت نزدیک تام چیک ضروری انسو چو تخصپچت دیر یبنا کو با حجاب چت ہمیشہ تل وقت کو حجاب یان دوگت پردہ نو دوگت دیت الله غتا بعض مسائل غتی فیغنو این بعض مسائل غتا مثلا روزیانو این بعض مسائل غتا خمسیانو زکارین خمنا زکات مت پین سپنا غتی مال پونغتی لوشه این من سپا در خمنا زکات فین منا غتی مال پو کم چنو بعض انسان کی دی طرف اچتان جانا وقت ہے کہ در غتا دے خمسنا زکات پو کی جس طرح ایک ہر مذاہب دی چیز پہ قبول کی گا چیشک گا لشک یرس فی سبیل اللہ یا انسانیتی فرس یرس چکچی فرس قربانی تانزسنا چکچی یرس مال تانزسنا ہر انسان دس چیزن کی دور گیا لشین دی اجر پہ ہنا دنیای کن تھپ چیزن دی اجر پہ ہنا اس کے شیز سے بعض چاہے کلا مذہب کا اعتقادیو دی آمد حتی کافر زر یا ہندو زر کون سا مثلا انسانیت خاطر مثلا کون سکنتی مال پیانونا دے فقیرون لا دے محتاج مال انسان لا ناتان سے کون بستون بس کون ضرورت پورا بچے بسن چاہ خوانا دو تو ایمان چیگو دو تو اس کی خوانا چھوٹت کی دو از دیدنگ تانا سو اسکیانا دولا سین چاہ ہم دنیای کا دوزوس با ہم آخر اللہ ہم دنیای کا شست با اللہ چاہنے دی خمنا زکاة کی غن ایر دین اسلام کی غتان واجب قرار بسستان دو انجام تانچس پہ دی توم چی قدر و قیمت پہ انسان لا شس پہ با اللہ پدا چھت لیکن دو بس دون لا دنیا ایک ایران دسنا اعتقاد نا ایمان نا یمبو خلوص نا یمبو تان دسنا یری دی مال پہ نو خداز برکت تان صرف ایران ظاہر پتونگت کی یری مال پہ یان چیتان مدہ و اللہ خداز دول ایران چیتان جو برکت تنگت و دی مالی وجہ سے کہ دی خبن زکاة وجہ سے مختلف آفات زمینی و آسمانی شدیان غطان چی جاگ جو محفوظ جاگ دو سولا پتہ جسین وقت کی انسان لا معرفت سنگسنا خدای کا معرفت دین اسلامی کا معرفت اہل بیت کا معرفت
اهل نغانری اسلام احکام که معرفت خود خمس زکات کلی که معرفت سونزسنا خمس زکاتی باره اندو یا دو من ماتا مسائل محمود ها جندا فرض بسین مثال لا دونی باریان آتا تحقیق سونز دونی باریان تس چامچ احادیث دو چامچ معصومینی کسل دو دون لا آتا توجه سونزسنا آتا دونی چه چنجو اهمیت چچسین دونی آتا ویلیو ششسین چانه درین سی مسئله یران دستنا جا سخشوجویا داره یران آتا بعض جوانانو نظرن که جو اهل سنت برادرانو نزستنا لقپا دستنا خونس جنس پیق بنوک ها ngata desna gato laqpa phut tang se baro se ching se bana do phyak batil ngata tashayyu mazhab Ja'fari nazdik tamam maraja gama ittifaq yod agar laqpa ching se phyak bazasna chinjo batilin nidu ngata masala chnu baju masala ngacha student la bahir jagah ne sil khanun la mushkilat chnu भैया मुश्किलात छना दी मुश्किल पर हल योद दुला तकिया जस्टसिन तकिया अहमियत योद गा मसला चाहिए तकिया बजसना यरा सवाब ज्यादा योद दुला अजर ज्यादा योद हाँ छना मुश्किल इस्लाम या मत इस्लाम खुदा कुरान मजीद ने जिसकी ना खुदा जिसना बंदगान निकल आसानी जलत न की यरा जिसना मशक्कत लेकिन नेरा मिछुत प्रति वजह से नेरा उलमा ने तखरीस सोमती वजह से कुरान न किताब न तारीख ना तखरीस सोमती वजह से आता दीन इस्लाम ची सुरजो सख्ती व मशक्कत व इल्ला ने फिर आसानी इन सहालिन हाँ निंगदी मसला दरें आता بینو که آیا یرادسنا دی فیاغونیانو لقپا چینجاز پو دون فیاغیانو گران فیاغ پلا وقت کهیک تنگ پو کچیک تنگ پو یا دی مثلا دی اهل سنت برادران نشچی به جنازسنا فیاغ یرادسنا پیشین دیگر پلا وقت نیست تنگ مغربین شامی فیاق پنا قبضان فیاق پلا فیاق تایم نیست تنگ جب که نتان تشیع چی به جو فیاق وقت چیک تنگ دا وقت پیان نتان اسکا فوراً ایک کے بعد ایک مل لکھون خونس دو بمامید اب دی باریانو نتان دسنگتو خصوصاً دی جوان بمون بسان کی اهل سنت برادران نمبویتان خون نمبو مناظره چنن خون نمبو یران بحث سون دسنگتو دیانو یران دو جواب اینجویا خون فرست چینجو دو جواب هم یران دو بحث سون سو دو تو کی کنتان دسنگتو لقپا پوتے تان فیاق بندوک یا مثلا کہتے زردن فیاق پو اکھٹا بندوک ہاں یمبو بندوک باطل ان کہتے زرد ہاں آچا دسنا صحیح ان چنہ دوزو بحث چنہ ینتان دو جواب ان جو اہل سنت برادران ینونا تمام فقها در یکون یعنی مجتهد زده تمام مجتهد کن تمام چغو علمان گنگماز بیان بس یود کنین صرف منده چیجی علاوه گنگماز زرد کی سفری دوران ینوک چیک سفری دوران ینوک مجبوری دوران ینوک مجبوری یا چیک چیه مثلا فیاق بس ها فیاق بس نه پیشین فیاق بس اب دیگر فیاق پلو کو آفیس دو تو لاش یود یا دو تو ضروری یود که کار تیم چشمه یان دوباره اصل دیگر فیاق یان دوباره دی وقت به نظرت ها مجبوری انوک بیماری وقت انوک بارش میں یا چھرپای اونیود یا دی تو حالات انو اهل سنت چو علمان کی خونی چی به جو اطاعت بتان خونی پیروی بتان کوئی علماء گنگما زر کی دی حالات دنیا نو فیاق پو چی بسا جام بس بچاس بچین جو یالای جام بس بنس ها پیشین دیگر یمبو بنس دیان دو ایران الگ تیم متان است یا مثلا چی شمی فیاق نقبتان فیاق پو یمبو بنس دو تمام اهل سنتی علماء گنگما س بیان بجویا چند دونی که تا پتا شد کی تا فیاق نیست که یمبو بس بگه چند مشکل چیک مت باین سو دو کوی طرف نگاتان دلیل توجویا ایلا یادسنا ابو حنیفه کز زرد هر صورت یعنی چاہے را مجبوری ہو چاہے صرف ایک عالم کوئی نزدیگه صرف چاہے مجبوری ہو چاہے بیماری ہو چاہے بارش چاہے سفر آیوت مطلقاً ینچسمن فیاق پو جم بالا لازم این پیشین پو بچه دیگه اب نواقع جاقس مدت یعنی چه انتظار بس نه
دیگر پیاق بچه در طول شام پیاق واسنه مدت چیر انتظار بسنه دیگر قبطان پیاق بچه دو صرف ابو حنیفه خود که مطلقاً پیاق نسکا جنبا یعنی چسمه بلکه دیانو گیب تاق مر باشن و ایلا کوئی علماء کن ماز بیان بلکه چیزو یعنی دست نگاتوک پیاق پلچی دون گیب مدان سچاسی مثلا یان سفر یادنا مجبوری یادنا ها یا چرپای اونز یا مثلا یان در طول یان چی عذرش چی سونزا بیماری حالت نوک جمع تاق من چاسی یان دیان گیب تاق مر پی ضرورت مزجوه دیان توخلانگان ایران اهل سنت ایران دسنا 30 से ज़्यादा इरान दसना तो कोई छो उलमा कुंती किताब बुनियानो गुरबिया छनोग अहादीस नकल बसदोग कि 30 उलमा कुंती शोबियानो छो उलमा ने ज़रत की कुंती दे किताब बुनियानो गुरबी सदो की फियाग दसना जमा बायन चसिन पेशिन न दिगर यमो बायन चसिन शाम न कुप्तान यमो बायन चसिन ज़र छो कोई उलमा ने कुंती शोबियानो ربيسه دور كان ديانو إلا كي أبو حنيفة خزر انتم مطلقا ينچسمين وإلا باقي رازسنا كوني كتابنا ترجوب رازسنا حديث صحابي دوت انتو بيق جنبا ينچا انتو دوني كانتا پتا چد كي بيق جنبا يوت بيانو سامچي اهميت دوك ينچا انتو يا منچو دي دليل پانتا كوني نتويت هجو دير يابنا نتا صحيح مسلم ها صحيح مسلم كوني چو كتاب انده دیانوک روایت چی نقل بسدو کی پیغمبر اسلام فیق بولا چان وجه مت با چان وجه چان یعنی مثلا بیماریک مت با یا سفر یانو مت با چان یا مجبوریک مت با چرپیک مت با ها چان عذر شرعیک مت با پیغمبر اسلام فیق بوس چی به جو پیشین ندیگر یا شم نقبتان جم بس فیق به یان دیانو یاران گیب تمامت ماتان مانا چی سوال بس یا رسول الله یرز دیانو چه گیب ماتانس چه گیب ماتانس توز ده ماتان اگر پیغمبر اسلامی سیرت که دلکن این نکاتوک ها دیگه عمل بارگوز اب دی حدیث پی کناتا افتاق شد کی کنتی کتاب بیسدو کی سو پیغمبر اسلامی سیرت کا عمل بسی انسوک نظرت کی ناز دی وجہ سے کہ فیاق پو یا ناز اس پیشین دیگر یمبو بسین قبطان نشام یمبو بسین دیانو گیب اسلام اتامن چیزر بنا خدا چیز جو یعنی کری بندانی کن آسان زر نکی مشکل پس بندگانی فرد آسانی دیو ان کی را فیاق ٹیم چنا فیاق نسکا یمبو بس چاہت پو یمنا یا ٹیم چی فین سے یا وضو بس یا مسجد طرف یون سے ہاں دو یعنی فرس مشقت این اب نتی هر صاحب عقل لنگاتی سوال بید که مثلا لشیوت دی لس بینا ٹیم چیک چیک باین چایو دی ٹیم چیک بگا بانکا تو یعنی پھر آسانی اینا یا دی لس پو یان 3-4 گھنٹہ چرگی اپنا بانکا تو آسان این ہر صاحب عقل دشتازن بھئی ایک ٹیم تھون دی ٹیم پہ نسکا باین چا دو بنچا یو تین چیان دو چا تاخیر تاید چانا عقل سنگاتی قبول بممید هم غنیری شریعت سنگ دیو چلید که فیق بودسنا یره جم بسی بوز هم پیشین ندیگر هم شمن قبطان فیق بود جم بسی بوز جم بسی بچس پیانو غنیر فیچین جو آسانی این هم غنیرا مولا امیر المؤمنین فیق پی حدیشی که سر بسون یکی از عالم دین زبانی کنه زرد که گا انسان چیز اگر فیق پو جم بسه بدست نگا تو اگر چنگا نیران ینچایو تھا باطل من دے گا نیری تشیع نونگا تا اجازت تاں سوچ کی مثلا پیشینی فیق پو یرز بس دیکھن دیگر فیق مانا مابادوک سے التا قدر چھا بس دون لبوک یری فیق پو صحیح جان باطل من یا عمدن کرنگ مابادوک نسان پیشینی فیق بس دیکھن عمدن یران تیم یو تنچک یرز مابا چی بجو شمن نیمور لبازیا فیق پو باطل من لیکن فیق پو یمو بچاس پیانو غطار یلا انچوک فیق پو یمو بچاس پیانو هم غطار آسانی انچوک اقلن
و ثانیا امیر المؤمنین فیق بزرگی که انسان جو فیق جمع بس بزسنا خداوند متعال کوئی رزق پر چی بجو برکت تا چانا فیق جمع بس بیکار تیم چی که بس بیکار آتا دیان اجر و تنزو دیانو اثر و تنزو دیو ایران دستنا دو سیرت ائمه معصومین علیهم السلام تو ائمه معصومین علیهم السلام فیقون جمع بس کنی نکی دولا ایران وقت نیست پینسه دی فیض غتا واضح سون انشاءالله غتس یوم و پیام مسئله چنو کی لقبا چین سے اب دو غتا دی در بیان بد اگر چه وقت بکره چنو لقبا چین سے بچن می بچا جویا در غنری امسرمون اس درس نمزه امسرمون اس چنمون چی پیاپو لقبا پود تانسه به یدی لقبا پود تانسه بچاس پو اری پیاقو باطل چچس میں لیکن یریس لقبا بران پہ کا چچس پو اتی دنیا تی کلچر پوزانتی دنیا تی اما سرمونس کی لقبا کی برانی که جخص دریان نام بتان یا درسی جوان نسل اچنمون لقبا پوتان سے بتان لقبا یر بران پی که جخص جخص بیاری فر سنت دین یلبه این فضیلت یا دول ایران دست نکاتو دین اسلامی نک لیکن درسی نتی اچنمون لقبا فیال پوتان سے بت اگر چه پیاقو باطل من لیکن بهتر بران پی که جخص بچاس پین لیکن بوسان لا واجب این فیاقو پودتان لقبا پودتان سے باید با اگر لقبا دست نگا تو یرس چین سے بنگا تو فیاقو چین جو باطلین سراسر دو چین جو باطلین اب دو باطل چین اما دیان چی چھو اشک دو گئے مثلا لقبا چین سے بنان چی سون جو عبادت سون خدا دا راز و نیاز سون لقبا یرز پودتان نانچی سون راز و نیاز عبادت اب باطل چاہیت پی مثلا دی حسابی کا چیت ہونی انذر بنا نتا یا قرآن و ایمان احادیث طرف آتے رجوع بنا غنری ایمانس غنری پیغمبرس رسول اسلامس باید پی طریقه فیق باید پی طریقه ایران دستنگاتوک وقتی که لقباز اسنا فوتتان سے بات پینن و فیق باید پی طریقه فیقانو چیزر بات پین گا آیاتون گا سوران گا ذکر پو چیزر بات پین دی تمام طریقه آتا پیغمبر اسلامی کنتون کنین قرآن نا اہل بیت احادیثی کنن آتا حاصل چکارنین دی واجہ سے آتی قرآن نا احادیثی دلیلی تا حدینو زرد کی لقبا چین سے بنا تو فیق پو چین جو آتا باطلین غتی فر ہزارها دلیلوت اب دلیل شده روز نگاه رجوع بچه و الا غطان تشریع نزدیل لقبا چینز پیخ بچه از پچین جو باطلین هر حالت یانوک لیکن تقیه دوران یانوک یران لقبا چینز پیخ بنا سچس این مثلا یران اهل سنت برادران جگه چهله پیخ بالب پیخ بالب بنا یران پتا سندو اهل سنت جماعت چین تو سا لقبا چینز پیخ بچه اگر دیانگاز یرز لقبا پوتی تانا تو یران جیری جانی خطره یران زلیل بچه یود یران مشکلات مختلف مشاکل هم فاطران دی صورت پیرس لقبا چین سے پیاق پو بوس لیکن پیاق پو یرز کون جماعت دیود نه تو جماعت لمی بچه یرز فروده بچه یمبو نیت پو یرز الگ سے بچه یعنی عام پیاق باطولا نیت بچه یا دیر یبنا سوران یرز چی بچه تلاوت بچه خونس مختلف سورا مختلف ذکر زشته سینا یرز یری سوران شوب سزشته یری روکین چنه خون مختلف ذکر اونچه یرز یری ذکر پو زشته سرزگین سنخونتی مختلف ذکر اونچه یرز یری ذکر پو شوب سزشته دو زغلا یرز پیاق چی مالتان خون زسنا تقیه آتا فضیله یا تقیه چو بحشی اینم چو کتاب چی این یا گاه سوچ تقیه حالت اندو طول عبادت باز اسنگا زرد که دی مثلا ده جماعت پیانو که تام چیگ میود زسنا دیون گامی سواب پگاما خداس یران تنگ یری نام اعمالی کر بیا چد دیناری گران تقیانو بس پر پیده عبادتی چون تانجو فضیلت دیو دیگه اختتام بید انشاءالله ینتایان دی فیق پر جمع باید پیانو کو یران یان چی سوال پیدا زنگوزنا لقبا چین سے بس فیق باید یا مباید یعنی انتایان چی سوال یدنا سوال بچا واتساپ ذریعه کا والسلام علیکم ورحمت الله وبرکاته.